گوسوامي تلسيداس چوي ٿو ته، دهرو، رام جپڻ کان نام جو آهي وڏو وستار، ڪير ڪٿي مک کان مٿي، مهما اپر اپار. رام کان به ان جو نام وڏو آهي، جنهن جي مهما اپر اپار آهي. ڪوئي ۽ ڪيتري به ڪيتري آهي، سو پتو هن شبد سان پوندو. گاڏي ڪري پئي. ڀڄن، سر ملي تال داردرو، هي رام تنهنجي نام جي مهما اپر اپار آ، مک سان جپي جو ڪين ڪي تن کي ڌڪار آ، هي رام تنهنجو نالو اپر اپار آ. اندر تائين به آ نه. سهڻو سدا وڻي، دمڙي لڳي نه دام، دام جي سچ جي واپار آ، رام تنهنجو نالو اپر اپار آ. هري نام جي پرتاپ سان جل ۾ شيلا تري، چرنن جي خاڪ سان ٿيو اهليا اڌار آ، رام تنهنجو نالو اپر اپار آ. ڀڳوان تو ۾ ڀروسو جنهن جو نٿو رهي، وشٽا جو ڪيڙو ٿو ٿئي سڃي مڪار آ، هي رام تنهنجو نالو اپر اپار آ. هي مان هريء جي نانء جي آڌار آ، مون کي انڌي جو ميٽيء سان مل جيئين، انڌي جو ميٽيء سان جيئين، پل پل پيار آ، هي رام تنهنجو نالو اپر اپار آ. اهڙو مٺو ۽ من موهيندڙ نالو جپڻ کان سواء جيڪو جيو نرڪ ۾ وڃن ٿا ته انهن لاء ڌڪار آ. شري رامچندر ڀڳوان ته فقط پنهنجن ڀڳتن جي ڪلياڻ ارٿ اوتار ڌارڻ ڪيو هو، پر پريم سان نام جپڻ ڪري اهي ئي ڀڳتن اصل آنند روپ ٿي وڃن ٿا. شري رامچندر فقط اهليا نالي هڪڙيء استريء جي اڌار ڪيو هو، پر نام جي جپڻ ڪري ڪروڙن جنمن جا پاپي به اڌري ٿا وڃن. شري رامچندر ته رشي وشوامتر جي ڀلي لاء مڪتيء جو ڌيء تاڙڪا کي ڌيء تاڙڪا کي پٽ ۽ سينا سميت جيتيو هو، پر نام جي پرڀاء ڪري ڀڳتن جي پاپن جون انيڪ سينائون اک ڇنڀ ۾ ناس ٿي وڃن ٿيون. جيئن سورج جي پرڪاش رات جو انڌيري کي ناس ڪري، جيئن سورج جو پرڪاش رات جي انڌيري کي ناس ڪري ڇڏيندو آهي، تيئن رامچندر ته فقط مهاديو جي ڌنش ٽوڙيو هو، پر نام جي پرتاپ ڪري سنسار جا سڀيئي ڀرم ڀوت ناس ٿي ٿا وڃن. شري رامچندر ته فقط هڪ ئي ڌڪ ڀن کي سوپنڪ ڪيو هو، پر نام جي پرتاپ سان انيڪ جيون جا هردا پريم روپي آنند دائڪ بن بڻجي پون ٿا. شري رامچندر ته راڪشسن جي سينا کي ناس ڪيو هو، پر نام جي نالي ته ڪلجگ جي سڀني پاپين کي پاڙ پٽي ٿو ڪڍي. چوپائي، انجاميل راڄ پاپي ڀاري، گنڪا ڀي هر هري نام اڌاري، هي مان هري هر نام وڏائي، کن ۾ پاپ ڇڏي ٿو ڀائي. کن ۾ پاپ ڇڏي ٿو کائي. انهيء نام جي پرتاب سان پاپ انجاميل راڄ گنڪا. اتيادايڪ هزارين پاپي تري ويا. ست جڳ ۾ ڌيان ڌرڻ ڪري، تريتا جڳ ۾ يگيه ڪرڻ ڪري ۽ دواپر ۾ پوڄا ڪرڻ ڪري ڀڳوان پرسن ٿئي ٿو، پر هن ڪلجڳ ۾ نام جي نالي ڪلپ ڪلپ ورڇ سمان آهي، جنهن جي ٻڌڻ ۽ سمرڻ. وڏا اکر آهن. واهگرو. انهيء نام جي پرتاپ سان، بول سياور رامچندر ڪي جئ. انهيء نام جي پرتاپ سان پاپ جا ميل، گج، گنڪا اتيادڪ هزارين پاپي تري ويا. ستجگ ۾ ڌيان ڌارڻ ڪري، تريتا يگ ۾ يگيه ڪرڻ ڪري ۽ دوآپر ۾ پوڄا ڪرڻ ڪري ڀڳوان پرسن ٿئي ٿو. پر هن ڪلجگ ۾ نام جو نالو ڪلپ ورڪش سمان آهي، جنهن جي ٻڌڻ ۽ سمرڻ ڪري سمپورن سنساري ڪشٽ ۽ ڪليش ناش ٿي وڃن ٿا. ڪلجگي روپ. ڪلجڳ روپي سمندر جنهن ۾ منشيء جا من ملين رهن ٿا، ان اٿاهه ساگر مان نام جو نالو ئي تاريندڙ ٻيڙو، تاريندڙ ٻيڙو آهي. ماتا پتا سمان سک ڏيڻ وارو آهي. گيان ڀڳتي ۽ اپاسنا جو جڏهن ڪلجڳ جي سمي ۾ ڪجهه به ڪڻڪو نٿو رهي، تڏهن رام نام ئي آڌار بڻي ٿو. بول سياور رامچندر ڪي جئ. دهرو، رام نام نرسنگهه آ، هرڻ ڪشپ ڪل ڪال، پرهلاد ڀڳت ڀڳوان جا لو لائي ٿيا لال. ڪلجڳ روپي هرڻ ڪشپ لاء شري رام نام جو نالو نرسنگهه سمان آهي. ان کي سمرن ڪرڻ وارا ڀڳت پرهلاد جي سمان آهن، جن جي هو هر وقت رکيا ڪري ٿو. پوء اهو نالو ڪنس يا ششوپال وانگر وير رکي يا اجاميل يا گج وانگر آلس ڪري جهپيو. مطلب ته ڪهڙي به اتم يا خراب ڀاونا سان پريت يا وير سان يا ڪنهن به ٻيء ريت سان رام نام جو نالو هڪ واري جپي ڏسو، پوء توهان پوء توهان کي ڏهن ئي ڏسائن ۾ آنند منگل نظر ايندا. بول سياور رامچندر ڪي جئ. واه واه هلائي وڃو گهڻو سمي. رام ڪٿا جو ماتم. هيء ڪٿا پهريائين شو شنڪر مهاراج رچي پارپتيء کي ٻڌائي هئي. بول شنڪر ڀڳوان ڪي جئ. تنهن کان پوء ڪاڪ سنڊيء کي رامجيء جي ڀڳتيء جو اڌڪاري ڏسي ٻڌايو هئائين. ڪاڪ سنڊ يگيولڀ کي ۽ يگيولڀ وري ڀاردواج کي ٻڌائي هئي. مان وري واراهه کيتر ۾ اها ڪٿا پنهنجي گروء کان ٻڌي هئي. اها ڪٿا ڪلجڳ جي ڪلجڳ جي اوندهيء کي سورج وانگر نشٽ ڪندڙ آهي ۽ ڪلجڳ روپي نانگ ۾ مڻ جيان گيان روپي اگنيء ۾ موهه آدڪ وڪارن کي جلائي ڀسم ڪندڙ آهي. ڪامڌينو ۽ ڪلپورش جي سمان سڀيئي منوڪامنائون پورن ڪندڙ آهي. يم جي دوتن کي ناس ڪرڻ لاء جمنا سمان آهي. جيون مڪتيء لاء ڪاشي سمان آهي. رڌين سڌين جي داتا شري شنڪر ۽ رام جيء کي تلسيء سمان اتي پياري آهي. دورو، رام ڪٿا منداڪني، چترڪوٽ چتچار، تلسي سڀڳ سنيهه بن، سيا رگهوبير پيار. هن هردي روپي چترڪوٽ ۾ مانو رام ڪٿا روپي منداڪني ندي آهي. جنهن ۾ ڀڳتن جو پريم ڄڻ ڪي سيتا رام جو بهار اسٿان آهي. سنتن جي هردي جو سچو سينگار ڌرم، ارٿ، ڪام، موڪش جي پراپت لاء سندر ٻيڙو آهي. من جي وڪارن ناس ڪرڻ لاء امرت جو سار ساگر آهي، ورت نيم ۽ ڌرم جو ٻج آهي، سڀني دنياوي دکن کي ناس ڪندڙ ۽ پرلوڪ ۾ سک ڏيندڙ چنتا مڻي آهي. سمنڊ کي سڪائڻ لاء اگستيه رشي سمان آهي. من روپي اگهور ون ۾ پاپ روپي ٻڪرين کي شينهن سمان کائيندڙ آهي. وڌاتا جي ليک کي ميک هڻڻ واري هيء ڪٿا ڀڳتن جي من روپي مان سروور ۾ هنس روپي گنگا سمان آهي. ڪل يگ جي سڀني پاپن کي کهه ڪرڻ واري پرچنڊ اگني آهي. ڀڳتن جي پريم روپي چڪور تي هيء رام ڪٿا چوڏس جي چندرما وانگر سيتل اجالو ڪندڙ آهي. بول سياور رامچندر ڪي جئه.